گوهر هنن جيڪا ڪئي آ نه ان جو نتيجو ڏاڍو خراب نڪرندو. بابا سائين اسان جون سڀ پلانون ڌوڙ ڪري هليا ويا. توهان جو جيڪو ڳوٺ تي دٻدٻو هيو نه اهو به ڌوڙ ٿي ويو. گوهر خان ائين ناهي. اهو اڳتي هلي اهڙو خلم ڪندن جو سلطان ۽ پروء لاء اصل لاء ناسور بڻجي ويندو. وريام في الحال ته هو اسان سان ڪري ويا آهن. سي به اسان جا هاري، خسيس ڪيڙا مڪوڙا. بابا سائين سلطان ڇا چئي ويو ته اسان وڏيري مهروء جا هاري آهيون، سالار خان جا نه. سچ ته چئي ويو، ڇو جو کاتا مهروء جا آهن. ڇا مان ڇا ٿي ويو؟ اسان ته سوچيو ئي نه هو ته ائين اچانڪ اچي بجليء وانگر ڪڙڪندا. ان پوڙهي ملوڪ ۾ هٿ نه وجهون ها نه ته اهو معاملو ايڏو نه وڌي ها گوهر. اسان کان اها غلطي ٿي وئي آ. بابا جيڪو پنهنجيء تي ايندو آ نه اهو جبل به ڀوري ڇڏيندو آ. هاڻي مان انهن کي نه ڇڏيندس. هن ئي ڳوٺ ۾ گوهر، هن ئي ڳوٺ ۾ پرو ۽ سلطان کي ڳچيء ۾ زنجيرون وجهي گهيليندس. ٻڌر توهان چئو ٿا، پر هو ڏاڍا ڏکيا ماڻهو، جلدي وٺ نه ڏيندا. وريام اهڙو وٺ ڏيندا، اهڙو وٺ ڏيندا، جيئن جانور پنجوڙ ۾ ڦاسندو آ، ائين ڦاسائينداسون. نادر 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 نادر. ڪير آهين؟ ڪير آهين تون؟ سامهون ڇو نٿي اچين؟ مان اهو شيشي جو رانديڪو آهيان. جنهن کي تو ڪي ڏينهن اڳ ٽوڙي ذرا ذرا ڪري ڇڏي ڏنو. ڪير آهين تون؟ ڪهڙو رشتو آهي مون سان تنهنجو؟ ڪهڙي ماڳ تي ملي آهين مون سان؟ ٻڌائين، ٻڌائين ڇو نٿي؟ اهي ماڳ جتي سر نسرندا ها، ڪوهيڙو پوندو هو، چيها ڊوڙيندا ها، وسري ويو اٿئي؟ سنڌوء جو ڪنڌي ڪنارو ياد ڪر، ياد ڪر نادر، ياد ڪر. تون ڪير آهين؟ ڪير آهين خدا جي واسطي مون کي ٻڌاء ڪير آهين؟ سنڌ ڄائي تنهنجي محبت جي غريب سکيري جنهن کي تو وساري ڇڏيو آهي. ڪير آهين؟ ڪير آهين ٻڌائين ڇو نٿي؟ سامهون اچ منهنجي! ڪير آهين؟ ٻڌائين ڇو نٿي مون کي خدا جي واسطي ڪير آهين؟ سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.